ما سندھی پکیریں بخت چاریں، ماری مورگ مارا گوں سائی ندا کس نیستیں۔ اے چہ بلائے پیداگیں دا؟ یکی آہیں اودا تا ماریں چاندنی سائین۔ ما سندھی فقیریں بہت چاریں، ما سیوڑے سرا آتگیں، ماری مورگ مارا گوں سائین۔ حق اللہ ما شریں مورگ دئیں سائین۔ اڑے سندھی فقیر وا۔ بیا دا، بیا، بیا۔ او سائین پیداگاں، پیداگاں سائین، پیداگاں۔ السلام علیکم واجہ ڈڈے۔ جوڑے ڈڈے، طبیعت تئی وشے؟ برابر ہے؟ کجے سندھے گے؟ ما سندھے گے سائین، بات مات چاریں۔ چی بات چارے تو؟ سائین ما سندھا اتگیں، فقیریں بہت چاریں، سیوڑے سرا مارا شریں مورگ گون، بابا ترا ہچکاری ہا تو بگوش ما ہلی کنیں۔ او، تو سندھ یلو دا تو ادا اتکگے؟ تو چشتہ تو پل آباد پلیں؟ مردم رد دے گا شما ہمد کائے، بڈے تبزی گورا اکتا، جولی بڈا اکتا، چیزی زانے نہ زانے، برے بڈائی نہ کنے، دروگ نہ بندے نا۔ سائین ما سندھا اتگیں، سیوڑے سرا مئے مورگ یک و ٹکن سائین، ما وڈا مرشد شاگردیں سائین، باز فائدہ دے، ما دروگ موگ نہ بندیں سائین۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تو وڑ بارے کئے کئے مورگ داتا؟ سائین باز مردماں ما مورگ داتا، آہانی بخت پاد اتگاں، یکی من ترا گوشاں گوں، عمران خان ء من داتا، آئی ء وزیر اعظم ء سیٹ گپتا سائین۔ او، عمران خان ء بزاں تو مورگ داتا، چہ یہ سیٹ گپتا، چہ ملک مو ستیا ناس کتا وا، ترا ہو، تو اشی ء چہ مورگ داتا؟ سائین من نزاں عمران خان چو ملکا برباد کاں، سائین منی مورگ یک و ٹکاں، آزمائین ء چار کامیاب بے تو۔ بیا تو بارے باز گوشگا ئے۔ بیا بنند بارے، بیا تی مورگاں چاریں۔ بیا بارے بنند۔ بگوش سائین تی مسئلہ پسلہ چی اے؟ تئی پریشانیاں بگوش، تئی مسئلہاں سائین ما درو فقیر حل کنی۔ تو ہوبت کہ عمران خان وڑا سٹی سائین لوٹے۔ ما عمران خان سیٹ ء سر گوستگاں، عمران خان سیٹ ترا مبارک با۔ منا دا ہستیں یا باگے، چون سال پنچ شش بون ہم بمان۔ یا ہم بر نہ کناں۔ من ہمے باتا بچار امبانی گا بارے چی چون نے۔ نظرے نئے، چیزے نئے تو بچارے۔ سائین وتی دستا منا پیش دار سائین۔ او۔ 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 سائین تئی مسئلہ حل بی سائین، تئی مسئلہ حل بی سائین۔ ہاں فقیر، تو سوب گینے من دستا چارگا ہے۔ مسئلہ منی دستے و نہیں۔ منی امباں برے بچار۔ من ترا گوشاں منی امب چچو سال بر نہ کناں، تو من دستا سوب گینے چارگا ہے۔ سائین من تئی دست چارتا، امباں ما نہ چاریں، تئی بخت دست ء توکیں سائین ما دست چاریں، امب ممب ما نہ چاریں، ما وڈا مرشدیں شریں فقیریں، سیوڑے سرا اتکگے۔ مسئلہ تو چی حال کتا؟ بگوش باریں۔ سائین ما ترا ہنچیں چیزے دئیں، تئی ہم بر کناں، موسم بے موسما با کنئے، کلئے وت ورئے سائین، ہرچی کنئے بکن سائین، ما ترا ہنچیں چیزے دئیں۔ ہاں، برے ہمے چیزا بدے منا، کجیں؟ صبر کن سائین، ہنی ترا دیانی۔ سائین چاریں مورگ گاریں، سائین کجیں؟ مورگ کجا بی سائین؟ ایشیں سائین، اشیا بزور تئی بہتا تئی امبانیا پاد کن سائین۔ یہ چیئے تو من تا؟ اشیا من چی بکناں؟ وتی گورا یا امب چیرے گل کناں؟ سائینی ورگی چیزی نئے، من ترا پدا گوشینی تو اشیا چی بکن سائین۔ بگوشے باریں چی بکنانی؟ سائین اشیا زیر گلاسی تہا کن، گلاسا شیر مان کن۔ داں ہپت شپا شیراں بدلی کن، بدلی کن، ہر شپ شیراں بدلی کن سائین۔ ہیر، اشیا ما ہپت شپا شیراں توکا کناں، شیراں مٹیناں، بلے اشیا چی بعد پدا چی بکناں؟ سائین، ای تو شیراں دکو ہپت شپائی مورگ، شپ 12 بجا برو قبرستاناں اشیا کل کن، روئے دیمکانی برو پدا پشت پانی آیاں کن، اگہ نیاتکئے ای کار نکن سائین۔ او! شپ 12؟ شیا شپ 12 برواں قبرستان کل کناں؟ دیمکوانی برواں، پدا پشتکوائی بیاں؟ من زاناں چی گاڑی ہے، من روز غیر و پنی۔ سائین، اگر تو قبرستاناں دیمکائی شتے پدا پشتکائی نیاتکئے ای کار نکن۔ اگر تو آتکئے پشتکائی گڑتے ہم موسم بی موسم برکن سائین، فقیر 2000 روپیہ یا بدے روت۔ او 2000 روپیہ؟ 1000 روپیہ بس ہیں۔ بیا۔ 1000 روپیہ سائین کم ایں، انگا من تئی کار 2000 روپیہ آیا کتا۔ بزی شر اشیں دوئیں۔ ما ترا اشیں 2000 روپیہ دا، فقیر۔ ما ہپت شپا اشیں شیران توگا کناں، شیران ریچاں۔ گندے منی کار مبی فقیر، ما ترا کلام دیاں۔ سائین، ما دروگ نہ بندیں، ما بڑا وڈا مرشد شاگرد ایں، فقیر اجازت دے، اگر ہم تئی بر نہ کن، ما ذمہ دار بانی۔ شر، شر۔ سائیں واج، سائیں گڑا وشیں، ما وشیں رواں۔ بابا وشیں، برو۔ فقیر یہ گپ وترو شر اتاں، بلے یہ مہرگ منا داتے کہ برو قبرستان کل کن۔ من برو ایشا شپ 12 کل بکناں، منا جن نے گنوک کلام گپتا۔ خیر، ما ہمبانی ہاترا گڑا رواں شپ ایشا 12 بجے کل کن مجبور۔ اوف، ترا فقیر کلام بگی، منی سائیکل ما زور اسٹارٹ کتا، اودا دو بچہ پرمائتا، شے دکا داتا۔ تو چی لوٹے دیما اوشتاتگے؟ منا و زر گون نے، تو چی لوٹے؟ ما وتی وڑی کنگلائیاں۔ با باشت، باشت، تئی پیشانی سرا چیزے لکھتا با سائین۔ چی لکھتا من پیشانی سرا؟ من پیشانی سرا و ہچ نہ لکھتا، من انی لوگا آں دیکھ چارتا پیدا۔ اوف، ترا فقیر کلام بگی، منی سائیکل ما زور اسٹارٹ کتا، اودا دو بچہ پرمائتا، شے دکا داتا۔ تو چی لوٹے دیما اوشتاتگے؟ منا و زر گون نے، تو چی لوٹے؟ ما وتی وڑی کنگلائیاں۔ ابا باشت، باشت، تئی پیشانی سرا چیزے لکھتا با سائین۔ چی لکھتا من پیشانی سرا؟ من پیشانی سرا و ہچ نہ لکھتا، من انی لوگا آں دیکھ چارتا پیدا کن۔ چیزا فقیر چم گندی، تئی آدینک نہ گندی سائین۔ آ چونی چیزے تئی چما دیتگ، منی آدینکا نیتا۔ فقیر ما وا پریشان، منا بل من روگایاں۔ بگوش چی کاری ترا منینگی؟ ابا تئی پیشانی کے سرا لکھتا تو پریشان اے سائین، تو بیکار اے، سندھ فقیر وڈا مرشد تئی مسئلہ حل کن۔ شمارا سندھی فقیراں دگہ کار نے، بیا دیما ما تارتگے منینگا، تئی پیشانی سرا چیزے لکھتا، زانا چے منی پیشانی ٹچے موبائلے، میسج اتکا برزا چے، تئی وانت کنے، منی وانت نہ کنا، تو ہاں دگہ وڑیں کار کنگا ہے۔ آ میسج آ سائین، فقیر وانی شما وانت نہ کنے سائین۔ ہاں بارے بوانی چونی میسج من پیشانی اتکا، وشی میسج یا سلی میسج؟ سائین، من تئی میسج وانتا، تئی مسئلہ ما حل کنا، تئی مسئلہ چیا سائین؟ تو وتی پریشانیاں فقیرا سائین بگو دیما بچا چی بی۔ یہ چون زم پریشان؟ ہر پریشانی جستی کنا، بر چی گوشی؟ اے فقیر، ما وت پریشانی ترا گوشاں۔ گندے تو منی پریشانی حل کتا، ما زاناں تو بڈا فقیری ہے۔ ابا سائین، ما وڈا مرشد شاگرد ایں، فقیر ایں، تو وتی مسئلہ آں بگو ما حل کنے سائین، تئی مسئلہ آں 5 منٹ حل بنتی مسئلہ۔ فقیر، ما سک پریشان آں، ما ہرچ کارے کناں، منی کار توکا پائدہ مانے نقصان مان۔ ما دکانے پچ کناں، بجا منا پائدہ برسی، منا نقص رسی۔ ما نزاناں ما چی بکناں۔ ابا، تئی مسئلہ آ سائین وڈا فقیر ہنی 5 منٹ حل کن، وڈا فقیر چیا ہستیں؟ خیر بوڑا بیا حل کن نا، ما چیا پریشان آں، بیا جلدی حل کن۔ سائین ہنی تئی مسئلہ آ 5 منٹ حل کنی۔ چہ ڈب کے کشے پر پانا اے نٹے ہاں۔ آ فقیر ایشی چی ما؟ معمولی ڈبکی نہ سائین، برکت والا ڈبکی سائین۔ او مرچاں بزاں برکت ڈبک تو کے ہاں؟ ہاں، کوبلے تو کشے۔ بچہ من پیشانی نہ ترکینے۔ ای کوبل تئی بہت ایں سائین، تئی بہت ایں۔ صبر چیزی وانی سائین۔ سائین تئی بخت تہ ایں ای کوبل۔ تئی بخت ایں بزوری۔ کیا؟ منی بات کوبل تو کئے؟ یہ فقیر زنگی ایں کوبلے ترا گوں۔ منی بات زنگی کوبل تو کئے؟ سائین، ای تئی بخت زنگ گپتا، من دم جتا نی پچ باں۔ منی بات چطور پچ باں یہ زنگی کوبل سرا؟ ابا ما ترا گوشینگو ہنی تئی بخت سائین۔ تئی بخت بند ایں، کوبلا پچ کنے، تئی بخت پچ بی، اگر نہ کنے سائین، تئی بخت بند ایں۔ کو، منی بات یہ کسانیں کوبل تا بند ایں؟ کم سے کم مزنیں کبلے بیتیں۔ سائین، کبلے مزنی کسانیا مچار، فقیرے کراماتا بچار، اے کبلا پچ کنے تئی بخت پچ بی، پچ نہ کنے نہ بی تئی بخت پچ۔ او منی بات بزاں، اے کبل تا من ہنی پچ کناں گڑا؟ نا، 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 سائین، ہنی پچ مکنی۔ شیا برو، 10 سری چاتی شوہاز کن، 10 سری چاتیا پتر، سئے برا سائین 20 ملاہ کن، شی دپا پچ کن، ہرچ کاری کنے ترا فائدہ ڈبل ملی۔ اوکو، ما برو 10 سری چاتی شوہاز کناں، شی 10 سری چات توکا پچ بکناں۔ منی جند مری چات توکا۔ وڈا فقیرے دعا ترا گونے، ترا سائین ہچ نبی، پتر چاتا حکم اللہ ہے۔ اوکو، نی ما 10 سری چات کجا شوہاز کناں؟ کمتریں چات نبی، دو سری، پنچ سری؟ سائین، 10 سری چاتی شوہاز کن، بغیر 10 سر چاتا سائین نبی، تئی کار نبی سائین۔ مجبوراں برو 10 سری چاتی شوہاز بکناں، اے رواں چاراں شوہاز کناں۔ بلے تئی شگرانہ چچکیں فقیر، منا و زر گون نی۔ سائین، تو 5000 کلدار بدے فقیرا، چو چو تئی کار باں، چو چو سائین۔ او فقیر، 5000، 5000 منا بچار کجا، منا 5000 بیتی، میں کلانڈی سائیکل و سوار نہ تا۔ فقیر گپ سائین یکی، اگر فقیرا 5000 کلدار نہ دیے، ہمی کبلا بدے، تئی کار بڑ نہ باں، فقیر روت۔ اے نہ، کبلا من ترا دے، کبل منی بات ہے، ما مت باتا ترا دے۔ سائین، کبل تئی بات ہے، 5000 کلدار شگرانہ فقیرا بدے رو۔ فقیر، منا 5000 گون نی۔ یار باندا من تو ہمے جاگہ پدا ڈیک ورے، من ترا 5000 دے، انی منا گون نی۔ انا سائین، فقیر وامی کار سائین نہ کنتے۔ گڑا فقیر ما چون بکناں؟ منا و 5000 انی گون نی، ما چطور بکناں؟ سائین، اگر 5000 ترا گون نی، سائیکلا فقیرا بدے، فقیر پیادگیں سائین۔ اوکو فقیر، سائیکل قیمت 20000 کلدار ہے، من ترا 5000 دیما بدیانی، منی حالت تو سرا برابر نہ۔ سائین، تئی سائیکلا 5000 روپیہ بہانی، فقیر مجبوریں بارتی، نہ اشارہی، نہ میٹری، ہچ پن نیستی سائین۔ کیا؟ کئے شیشے 5000 بہانی؟ زی 15 لوٹتے من نہ دا۔ اوشی 5000 بہانی؟ سائین، فقیر نزان شیا 5000 بہا، 10000 بہا، یا کبلا بدے منا سائین، یا سائیکلا بدے منا، یا 5000 روپیہ منا بدے۔ کبلا من ہچبر نہ دیاں۔ کبل توکا منی بات بند، من کبلا دے تو گنوک ہے۔ یا بزی سائیکلا، کلام برا چی سائیکلا، بات منی پاد کے من دات چی سائیکل زیرا میں بزیری۔ سائین، اشیا چالو چتو کناں؟ چالو کن منا بدیے سائین۔ یہ چالو نبی، دکے سرے۔ گڑا دکا بدیے سائین۔ شر کلام آگے، سائیکلی ہم منی بونی، من اشی دکے ہم بدے۔ شر بیا دکے دیں برے۔ داری۔ No, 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 no. اوف، شیا وا میں سائیکل بو، مارا و پیادگ کو منا۔ خیر مردماں، دومی پارٹ انتظارا بے، مارا و 10 سر چاتے شواز کناں، باری چی بی بات پاد کے یا نئے۔ سنگتاں، شما میں سندھی اولی پارٹ و چارے، شی دومی پارٹ انتظارا بے۔ میں چینل سبسکرائب کنے، لائک کنے، شیئر کنے، بلے گھنٹی بجنگا بیال مبے۔